ذاکر اہل بیت جناب جعفر حسین نجم صاحب، انہاں توں بعد ذکر بیان کریسن ذاکر اہل بیت بحر المصائب جناب حسنین عباس بلوچ صاحب، انہاں توں بعد ذکر بیان کریسن ذاکر اہل بیت قبلہ سید وکیل ولایت سید جرار عابد نقوی صاحب۔ بآواز بلند صلوات۔ نعرہ تکبیر، بآواز بلند خالق اکبر دا نام چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، یک زبان کے نعرہ حیدری، ختم قرآن نعرہ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ ایں ذکر پاک دی قبولیت واسطے بلند تر صلوات۔ علی دا نام جو آوے غیور جھک ویندے۔ نیاز حسین توجہ۔ علی دا نام جو آوے غیور جھک ویندے، وے نام سݨ کے حرامی دا خون سک ویندے۔ علی دے علم دی ہک جز پچھو چا ناصر توں، قدم رکاب وچ آوے قرآن مک ویندے۔ نعرہ حیدری۔ جیڑھا کل عالم دا چین ہووے، نیاز حسین توجہ، جیڑھا کل عالم دا چین ہووے، جیندے قدماں وچ دارین ہووے، جیڑھا کل عالم دا چین ہووے، جیندے قدماں وچ دارین ہووے، وے اوں ماں دی عظمت کیا ہوسی، جیندے پتر دا ناں حسین ہووے۔ نعرہ تے مارو یار۔ سکون ݙے ڳئی تے چین ݙے ڳئی، سکون ݙے ڳئی تے چین ݙے ڳئی، نبی دی زینت تے زین ݙے ڳئی۔ سکون ݙے ڳئی تے چین ݙے ڳئی، نبی دی زینت تے زین ݙے ڳئی۔ احسان ٻہوں اے نبی دی دھی دا، جو جڳ تے ساکوں حسین ݙے ڳئی۔ بہت بڑی مہربانی، ذکر مسائل۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. پڑھو صلوات۔ اذان دے بعد نمازی سید تے کیتا شام دے وچ اعلان، میݙی چئوں سالاں دی بھیݨ لوکو جیڑھی مر ڳئی ہے وچ زندان۔ اللہ تعالیٰ تہاݙی مکاݨ قبول کرے۔ رت رووݨ والے امام دی غربت سݨی ہے۔ میݙے امام دے چکے رت دے ودے وین۔ تے رو رو کے ودا آہدے، میݙا کوئی نہیں میت چواوݨ والا۔ تے تہاݙا دور دا مہمان ہے۔ رو رو کے ودا آہدے، کوئی آوی شریک جنازہ تھیوو، میݙا تھی ڳئے ٻہوں نقصان۔ بس قیدی بھرا، قیدݨ بھیݨ دا میت چئے۔ غریب ہے قبرستان وچ ہے۔ میں ایویں پڑھدا ہونداں، امام دی دھی ہئی، امام دی بھیݨ ہئی۔ شاہ صاحب کھٹی کھٹائی قبر برآمد تھئی ہے۔ میݙے امام بھیݨ کوں دفن کیتے، تعویذ قبر بند کیتے۔ میݙا امام ایویں ٹرݨ لڳے، ݙیکھے تاں بھیݨ دی قبر ہلدی پئی ہے۔ میݙا امام ایویں واپس آئے، ݙوہیں پیو پتر قبر نال ٻیٹھن، کن لاویں تاں وین بلند ہے۔ رو رو کے پئی آہدی ہے، میں ہݨ کربل نہیں آ سڳدی، غریب کربلا۔ 11 محرم تیݙی لاش چھوڑی ہئی۔ بابا، کربلا تیݙی لاش تے کھڑ کے میں ہک وعدہ کیتا۔ کیڑھا وعدہ؟ میں آکھیا، جݙاں بابا رسن لاسن تاں ول آساں، رسن اڳ تئیں لتھے کوئی نئیں، نہ تھیاں میں رہا بابا۔ او رسن اڄ تئیں لتھے کوئی نئیں، نہ تھیاں میں رہا بابا۔ جے ملے شام بابا۔ شاہ صاحب، حسین بادشاہ دا چھوٹا جیہاں نوکر ہاں، دعا پیا منگداں، سارے امین آکھ چھوڑے۔ میݙیاں ماواں، میݙیاں بھیݨیں، تساں وی امین آکھ چھوڑے۔ دعا ایہا پیا منگداں، شالا کہیں دیاں دھیاں زخمی نہ ہوون۔ آہدی اے بابا کربلا چھوڑ، او بابا ہک واری میݙی قبر اچ آ، بابا تیکوں کیڑھا ݙکھ سݨاواں، او بابا تیکوں کیڑھا پیا حال ݙیواں۔ میݙے رخسار اور زخمی ہن، میں کروٹ نئیں بدل سڳدی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میݙی سیݨ رنی ہے، آہدی ہے بابا کیڑھا حال ݙیواں؟ میݙے رخسار اور زخمی ہن، میں کروٹ نئیں بدل سڳدی۔ تیݙا قاتل مریندا رہے، تیݙا قاتل مریندا رہے، ہے چہرہ خود گواہ بابا۔ میں بسم اللہ کراں، دستور زمانہ ہے، ہمیشہ پیو دے بدلے پتر ݙیندے۔ آہدی ہے بابا کیا ݙساواں، تیݙا بدلہ، تیݙا قاتل میݙے کولوں او گھندا رہے۔ میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں، میݙی جو نوکری ہے، میݙی سیݨ رنی ہے، آہدی ہے بابا دستور زمانہ ہے، ہمیشہ پیو دے بدلے پتر ݙیندے۔ بابا تیݙی او مظلومہ دھی ہاں، تیکوں کیا ݙساواں؟ تیݙا بدلہ، تیݙا قاتل میݙے کولوں او گھندا رہے۔ او گھر اپݨے کنیزی دے کیتے میکوں او منگدا رہے۔ جے سچ پچھدئیں تاں ایہا ڳالھ میں خود ہی مکا بابا، او بابا دھی رل ڳئی۔ صلوات پڑھو بآواز بلند، اللہم صل علی محمد و آل محمد۔ ہݨ تہاݙے سامݨے ذکر بیان کریسن ذاکر اہل بیت بحر المصائب جناب حسنین عباس بلوچ صاحب۔ انہاں توں بعد ذکر بیان کریسن وکیل ولایت، خطیب ولایت، قبلہ سید جرار عابد نقوی صاحب۔ بآواز بلند صلوات۔ میں سید ہاں، میݙی والدہ مار عاشقہ، میݙا کرݨ آکھے کنے۔ کوئی کجھ فرض سمجھا، حق سمجھ تے خون سمجھ تے۔ میں غریب یتیم سید دی مدد کریسو۔ مولا تہاکوں کسے کمینے دا محتاج نہ کرے۔ سید دا ٻال ہتھ ٻدھ تے تہاݙے حق دی دعا کریساں۔ کوئی فرض سمجھے میں غریب دی مدد کریسو۔ مولا امام حسین تہاکوں کسے کمینے دا محتاج نہ رکھے۔ بسم اللہ۔ محمد و آل محمد، بلند تر صلوات۔ اللہم صل علی محمد۔ اچھا، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن عليه السلام، صلى الله عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا ونصيرا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام. عليه السلام. رب زدني علما بحق ولاية أمير المؤمنين عليه السلام۔ جیکوں ضرورت ہووے او بندہ ہر دعا اچ آمین آکھے۔ اللہ چوہدہ دا واسطہ ای، اڄ مجلس قبول فرما۔ اللہ انہاں مومنین دا ٹرا قبول فرما۔ اللہ بانی مجلس، میݙے بھائیاں دا انتظام قبول فرما۔ مالک چوہدہ دا صدقہ، جد نواب حسین، مرتضی مختار حسین اور جتنے سید جہاں دے بانی، مالک سب دے درجات بلند فرما۔ خدمت حسین دا واسطہ راسی۔ مالک چوہدہ دا صدقہ، جتنے مولد مداح پڑھ ڳئے یا پڑھسن، ہر قبول فرما۔ مالک جو بے اولاد ہن، اولاد عطا فرما۔ مالک چوہدہ دا واسطہ ای، جو بیمار ہن، صحت عطا فرما۔ مخدوم بابا سید جرار آب شاہ صاحب دے بھائی کوں تکلیف ہے۔ آمین سارے آکھسو۔ اساں کیندے واسطے دعا منگسوں، کیندے واسطے آمین آکھسوں، تاں ساݙے واسطے کوئی دعا منگسی۔ مالک تیکوں واسطہ اے اوں کربلا دے زخمی تے بیمار دا، جیڑھا کربلا دی جنگ توں بعد پاݨی نئیں رت روندا ہا۔ اوں بیمار دا واسطہ ای، سیدزادے کوں شفائے کاملہ کلی عاجلہ عطا فرما۔ مولا اور جتنے مومن بیمار ہن، صحت عطا فرما۔ مظلوم دا ذکر انہاں دیاں نسلاں چ ہمیشہ قائم فرما۔ ولایت علی ہمیشہ انہاں دیاں نسلاں چ قائم فرما۔ چوہدہ دا صدقہ، مرݨ توں پہلے بھیݨ تے بھرا دی زیارت نصیب فرما۔ ساݙے حقیقی وارث ولی العصر یوسف سیدہ ہادی برحق حجت القائم امام زمان دے ظہور تعظیم فرما۔ گنہگار دی صدیق زیارت نصیب فرما۔ جئیں بندے آمین آکھی ہے، جئیں نئیں آکھی، لیکن جیڑھے دل اچ دعا رکھی ٻیٹھے ہو، انہاں دی قبولیت خاطر صلوات اتنی بلند کرو جیویں چوہدہ بلند ہن۔ اللہم صل علی۔ بھئی صلوات پڑھݨ نال گناہ معاف ہوندن، کنجوسی نال نئیں، خندہ پیشانی نال صلوات پڑھو حسین دی ذات تے۔ اللہم صل علی۔ نعرہ تکبیر۔ انج نئیں، سارے اچی آواز نال جواب ݙیو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ ہر بندے تے واجب ہے ہتھ کھول کے نعرہ حیدری۔ اچی آواز نال نعرہ حیدری۔ حسینیت۔ سارے ٻولو بھئی، حسینیت، یزیدیت، آل محمد دے ہر دشمن تے لعنت۔ خاندان سیدہ تے بآواز بلند صلوات۔ صلوات نہ پڑھے، جیڑھا ذکر سݨݨ آئے، او صلوات پڑھے حسین دی نال۔ اجازت ہے سائیں؟ وتی آخری بندے تک صلوات بلند آواز نال پڑھو حسین دی نال۔ اللہم صل علی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد، صلوات۔ کئی بندے چپ ہن، سارے مل کے صلوات پڑھو حسین۔ اللہم صل علی۔ الصلاة والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد، صلوات۔ سید العرب والعجم، مکی المدنی، قیل فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ جتنی محبت ہے رسول نال، اتنی بلند صلوات۔ محبت وݙی ہے رسول نال، صلوات تساں جھکی پڑھی وے، اچی آواز نال صلوات پڑھو۔ الصلاة والسلام علی وزیرہ وخلیفتہ وابن عمہ امیر المومنین علی ابن ابی طالب، نعرہ حیدری۔ یا علی مشکل کشا علی، مومن تے منافق دی پہچان۔ تساں اڳوں آؤ۔ میں مخدوم صاحب کل ہی اپݨے چھیویں بادشاہ دی حدیث پڑھی ہے تے اڄ ہی پڑھداں۔ میرا مولا فرمیندن، بندہ خدا توں خوش نصیب ہے جو تیݙے پہلے امام دا ناں علی ہے۔ مولا فرمیندن، آؤ میݙے بھائی جان، بسم اللہ۔ میݙے بھائی بلال رضا، مالک عرشاں دے بخت لاوے۔ بسم اللہ۔ میرا چھیواں، توجہ ہے، میں کجھ پڑھ گھناں بھائی۔ میرا چھیواں بادشاہ فرمیندن، اگر کوئی بندہ تیݙے سامݨے تیݙے پہلے امام دا ناں چاوے، میرے آل حسین، مولا فرمیندن، دل ٹھری، دل خوش ہووی، دل وانگے گلاب دے کھل پووی، پھر کنجوسی نہ کر، ماء دے حق دعا منگی کر جو تیکوں حلال دا ݙودھ پلا چھوڑا۔ خوش نصیب ہے او بندہ جیندا علی امام۔ وزینت المسجد والمنبر، فاتح اللحد والبدر والقمر۔ حق تاں ساریاں دا بݨدا ہی ہے، جیندی سمجھ آئی ہے اوندی ہے۔ اتھاں مخدوم صاحب اللہ عزت ݙتی ہے جو وسدے ہیں، لیکن جیڑھے ݙکھ امت ݙتے، اڄ رسول دی ہک دھی قبر اچ پاسے تے ہتھ رکھ کے ݙکھی ویݨ کریندی ہے۔ روندی ہے، کئی کئی ویلے آہدی ہے، نہیں بھلدا تیݙا شرابی نال ٻولݨا۔ پھر آہدی ہے، نہیں بھلدا حسین تیݙا بھڄدے گھوڑے توں لہݨا۔ رو رو کے آہدی ہے، کیوں رش ودھ ڳئے بازار دے وچ؟ کیوں رش ودھ ڳئے بازار دے وچ؟ تے میکوں عابد پتر ݙسائیں، کیا میں توں پہلے ایں نگری وچ مہمان کݙاہیں نہیں آیا؟ رنی ہے میری مخدومہ سائیں، رو کے آہدی ہے، میکوں چادر دا ارمان ٻہوں ہے، تے ایہو درد ڳیا مکھائے۔ کیڑھا درد، کیوں شامی پچھدن؟ ہک ٻئے توں کیڑھے اٹھ تے عون دی ماں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اچھا، میکوں چادر دا ارمان ٻہوں ہے۔ چادر پیاری ہس نا۔ تے ایہو درد ڳیا ہے مکھائے، کیوں شامی پچھدن؟ ہک ٻئے توں کیڑھے اٹھ تے عون دی ماں۔ حسین دی ماں تہاکوں سلامت رکھے۔ حسین دی ماں تہاکوں ایں دنیا تے کسے دا محتاج نہ کرے۔ مالک بانیان سمیت حاضرین دے گناہ معاف فرماوے۔ اللہ 14 دے صدقے میں دعا پیا کرینداں، قیامت تک تہاݙیاں نسلاں چ عزاداری حسین اور ولایت علی ہمیشہ قائم رہوے، اور تہاݙی ہر عبادت اچ، تہاݙی ہر دعا اچ ولایت علی تہاکوں نصیب ہووے۔ آمین آکھو یار۔ دعا اچ آمین نوے آہدے، اللہ آہدے میکوں عطا دے قابل نہیں پیا سمجھیندا۔ ایں واسطے آمین آکھی کرو۔ جیڑھے غریب ہن، مالک بیمار کربلا دے صدقے، مالک انہاں دی غربت دور فرماوے۔ جیڑھے مومن پریشان حال ہن، اللہ انہاں دیاں پریشانیاں دور فرماوے۔ جیڑھے مومن مخدوم صاحب پردیس اچ ہن، اللہ انہاں دی زندگی دراز فرماوے۔ میں کوئی زیادہ دیر نہیں، میݙے بعد مخدوم صاحب ہیں۔ میں انہاں دی دعا حاصل کرݨ واسطے میں چاہنداں مصائب توں پہلے دو ترے جملے میں بادشاہ دی فضیلت دے سݨاوݨا چاہنداں۔ اس توں بعد جتنا آکھسو میں ذکر مصائب پڑھساں۔ تہاݙی توجہ ہے نا میݙے پاسے؟ کوفے دا شہر، کوفے دا منبر، منبر تے نبیاں دا مشکل کشا علی ابن ابی طالب۔ جینکوں ناں پیارا لڳدا ہووے، او بندہ ٻول پووے تھوڑا۔ سرکار فرمیندن، پچھو میں علی کول، میں ہر شے دا علم رکھداں۔ جݙاں آکھیس نا، میں ہر شے دا علم رکھداں۔ کوئی بندہ تورات اچوں پچھے، میں ݙسینداں۔ کوئی زبور چوں پچھے میں ݙسینداں، کوئی انجیل چوں پچھے میں ݙسینداں۔ مسکرا کے فرمیندن، کوئی قرآن چوں پچھے میں علی ݙسینداں۔ تھوڑا جیہاں سر ہلاؤ بھئی، ثواب مجلس اچ ٻولݨا۔ اے تاں کہیں دے تے منت نہیں، توں جتنا پن سڳدا ہیں، تیݙا پنݨ ولا ای گھٹ ہے، حسین دی عطا کری ڈھیر ہے۔ حسین دی قسم ہے، جھولیاں تاں دراز کر نا۔ اے او دروازے بھئی، جتھے صرف آوݨ دی نیت ہے۔ نیت نال توں ٻہہ، بھاویں تیکوں منگݨ دا ݙا نہیں آندا، حسین کوں ݙیوݨ دا ݙا آندا ہے۔ اگر توں نہ ہی منگیں، حسین پھر ہی عطا کریندا۔ ایویں نا مخدوم صاحب، پڑھا لکھا سید عالم دین، انہاں کول میں لفظ سݨین۔ اے انج ہتھ کھڑا کریندے بندہ علی دے فضائل اچ، اللہ خوش تھیندے۔ اللہ خوش تھیندے بھائی بلال۔ اللہ اتھائیں آہدے جبریل کوں، فلانے مقام تے میݙے عاشق حسین دی مجلس پئی ہوندی۔ مومن ہتھ کھڑا کیتی ٻیٹھے، علی دی فضائل اچ امداد ݙیندا ٻیٹھے۔ میں اللہ خوش ہاں، چھٹی پیا ݙینداں، ونڄ لکیراں ݙیکھ، جیندا رزق کوئی نہیں، ہݨے ݙیکھ چا۔ کیا بات ہے بھائی، جیندی اولاد کوئی نہیں، سبحان اللہ، میں راضی ہاں، حسین دی ماں تہاݙے تے راضی ہو۔ سرکار فرمیندن، پچھو، میں ہر شے دا علم رکھداں۔ بابا جرار شاہ جی، بندے سارے علی کوں اگر منن ہا تاں اللہ جہنم نہ بݨاوے۔ ٹھیک ہے نا؟ اے ذاکر مولوی دی بات نہیں، اے رسول دی حدیث ہے۔ سرکار نے مسجد نبوی منبر تے ٻہہ کے علی دا ہتھ نپے، پھر ہتھ نپ کے پیشانی تے بوسہ ݙے کے مسکرا کے پھر انہاں لوگاں دے پاسے یعنی اشارہ کر کے فرمیندن، کاش اے علی، اگر اے زمانہ تیکوں دل نال منے ہا، میں رسول پیا آہداں، اللہ جہنم نہ بݨاوے ہا۔ حیدری۔ توجہ ہے نا بھائی؟ پچھو میݙے کول، میں ہر شے دا علم رکھداں۔ مخدوم صاحب، بندے سارے صاحب ظرف نہیں، بے ظرف ہی ٻیٹھے ہن۔ کوئی سڄو بندہ اٹھی کھڑدا، یا علی میݙے ݙاڑھی دے وال۔ کوئی کھٻو بندہ اٹھی کھڑدا، یا علی میݙے سر دے وال۔ کوئی سامݨے اٹھی کھڑدا، یا علی اے کھجور دے داݨے۔ میکوں مولا دی قسم ہے، بندے سوال کریندے ہن، علی مسکراندا ہے۔ آخر تے میں، کیونکہ سرائیکی علاقے دا بندہ ہے، سرائیکی علاقہ ہے، میݙا وسیب ہے، میݙا گھر ہے، میں ٹھوس سرائیکی لفظ پڑھداں، جینکوں اڄ ہی سمجھ نہ آوے، جیڑھا بندہ نہ ٻولے، میں آہداں آ توں پڑھ، اساں سارے سݨوں، تیکوں پتہ لڳے، تیݙا پڑھݨ کیا ہے، ساݙا سݨݨ کیا ہے۔ مولا دی قسم ہے، چاچا بشیر، بندہ اٹھی کھڑے، یا علی ݙاڑھی دے وال نہیں، سر دے وال نہیں، کھجور دے داݨے نہیں، یا علی زبور چوں نہیں، انجیل چوں نہیں، تورات چوں نہیں، قرآن چوں نہیں، یا علی صرف میں ایہو تیݙے کول پچھداں، اڄ میکوں ݙساؤ جو میݙے پیو دا ناں کیا ہے؟ جݙاں آکھس میݙے پیو دا ناں کیا ہے، جملہ میں اڳوں پڑھداں، ہݨ جیڑھے بندے اڄاں ہتھ ٻدھی ٻیٹھے نا، حسین دی قسم ہے، ارمان لڳسی اس بندے تے جیڑھا اڄاں ہی نہ ٻولے۔ ترائے دفعہ ہی بندے پچھے، علی چپ ریہے۔ ہݨ بندہ اٹھے، کمبر دا مونڈھا ہلا کے آہدے، علی کوں آکھ، ایندے پیو دا ناں ݙسے۔ کمبر مسکرا کے آہدے، بندے دا پتر بݨ، اگر ایندا پیو ہووے ہا علی تے سوال کرے ہا؟ آخری بندے تک دوویں ہتھ بلند کر کے حیدری۔ زندگی ہووے۔ اگر ایندا پیو ہووے ہا، اے یاد رکھے، میں حسین دا ذاکر ہاں۔ حسین دے دروازے توں اساں رزق کھاندے ہیں۔ حسین دی نعلین دا صدقہ بھائی جان، ساکوں رزق ملدے۔ اساکوں 14 دے صدقے ملدے، 14 دی تعریف کیوں نہ کروں؟ ایویں نا بھائی، 14 دے صدقے جو ساکوں ہر شے ملدی ہے۔ بھائی ریاض حسین، کوئی سڑدے تاں سڑے۔ ایویں کائنات تے صرف علی ہے۔ اللہ تے علی دا کوئی وکھرا پیار ہے۔ اللہ تے علی دی کوئی وکھری محبت ہے۔ اللہ نے 1.25 لکھ نبی دنیا تے بھیڄن۔ بابا جرار شاہ جی، آدم توں گھن کے خاتم تک اللہ پیار تاں سارے نبیاں نال کریندا ہی۔ آخر تے مصطفیٰ کوں آکھس، تیکوں نہ بݨاواں ہا تاں کائنات نہ بݨاواں ہا۔ آخر تے آکھس، عبادت گھٹ کر، تیݙے پیراں تے ورم ہے، میں اللہ برداشت نہیں کریندا۔ لیکن کوئی بندہ ہتھ کھڑا کر کے ݙسے جو اللہ رسول دے بارے آکھا ہووے، میݙے حبیب دا ناں چو، میں تیکوں ختم قرآن دا ثواب ݙیساں۔ علی دی عزت دی قسم ہے، وکھرا علی ہے، کوئی ایسا پیار ہے اللہ تے علی دا۔ اللہ فرمیندن، گھبرا نہیں، بھاویں گھر اچ ہوویں، مسجد اچ ہوویں، بارگاہ اچ ہوویں، گاݙی اچ ہوویں، سفر اچ ہوویں، پیدل ہوویں، اپݨی زمین اچ ہوویں، رقبے اچ ہوویں، رزق کمیندا ودا ہوویں، مزدوری کریندا ودا ہوویں، تغاری چئی ودا ہوویں، مستری گیری دراز ہووے، زندگی دراز ہووے، حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ سوہݨے ٻول پئے ہو، میݙا گھر ہے، اتنی حقیقت ہے، میکوں امید نہیں جتنے بندے ٻول پئے۔ اے 14 دے ذکر دا اثر ہے، ساݙی کوئی محنت نہیں۔ جتھاں دل آکھیے، اللہ دے میݙے علی دا ناں چا، تیکوں ختم قرآن دا ثواب میں ݙینداں۔ علی بادشاہ ٻیٹھے منبر تے، میں آکھے بندے سوال کریندے ہن، مخدوم صاحب مولا دی قسم ہے، ہک بندہ اٹھی کھڑے، صلوات اچی آواز نال پڑھو سارے۔ اختر بھائی تساں اڳوں آ ونڄو۔ بسم اللہ۔ ماتمی حسین بادشاہ دے۔ ماتمی دی عزت ساݙے تے واجب ہے۔ اپݨی درازی عمر، بانیان دی درازی عمر، اپݨے تے بانیان دے مرحومین دے درجات دی بلندی خاطر بآواز بلند صلوات پڑھو۔ جناب سے اجازت ہے تھوڑی جی۔ زندگی دراز ہو۔ حسین دی قسم ہے۔ اتھائیں دو جملے، اس توں بعد بالکل 5-6 منٹ دا ہکو جملہ۔ مصائب۔ زندگی دراز ہووے سئیں۔ تہاݙی دعا مل ڳئی میݙے واسطے اتنی کافی۔ توجہ ہے نا؟ بندے سوال کریندے ہن۔ ہک بندے کوں اتھائیں سختی پٹی ہے۔ یا علی، تساں آہدے ہو میں اللہ دا رزق تقسیم کرینداں۔ میکوں تہاݙی تقسیم تے شک ہے۔ او میں صدقے تھیواں۔ جݙاں اے ڳل کیتی اس نا، ہݨ بادشاہ علی دی زبان نہیں، اللہ دی زبان نال علی ٻولے۔ یار، تہاݙی توجہ نہیں نا۔ علی دا خود فرمان نہیں، میݙا ہتھ نہیں، اللہ دا ہتھ ہے۔ اے میݙا چہرہ نہیں، اللہ دا چہرہ ہے۔ علی دی زبان اللہ دی زبان۔ اتھائیں ہی علی بادشاہ دے چہرے تے جلال ہے، انہاں کوں غصہ نہیں آندا، کیونکہ غصہ حرام ہے۔ حرام انہاں دے نیڑے نہیں آندا، کیونکہ حرام رجس ہے۔ اے قرآن دی آیت نہیں، انما یرید اللہ۔ اگر بندہ حرام رلاوے 14 دے نال، او خود حرام راززادہ ہے۔ حسین دی قسم ہے، ٻلائے بھی تھوڑے دن۔ اے 14 اتنے پاک ہن، تیݙی سوچ توں زیادہ، ٻہوں زیادہ پاک ہن چاچا۔ مولا دی قسم ہے، اتھائیں علی ٻولے، کیا آکھئی؟ او آکھے، یا علی، تہاݙی تقسیم تے میکوں شک ہے۔ بادشاہ بے نیازی نال ہولے ہولے فرمائے، کتا تھی کے انساناں دے مجمع کیوں آیا ہیں؟ سارے بسم اللہ، زندگی ہووے، سارے ٻولے حیدری۔ کتا تھی کے انساناں دے مجمع کیوں آئے ہیں؟ بھائی بلال حسین، ہر بندہ آکھسی کتا بݨ ڳئے۔ ایویں نا، ایندے وچ کوئی شک نہیں۔ جسامت تبدیل، کپڑے اݙ ڳئے۔ اڳلا حصہ بالکل، کیونکہ اوندا عقل انسانی ہے، لیکن او بݨ کتا ڳیا ہے۔ ہݨ پوری توجہ بھائی۔ اچھا بھائی، میں ایک ڳل تہاݙے کول پچھداں۔ رسول آکھے، او تھی ویندے نا؟ ایویں نا بھائی، تھوڑا جیہا سر تاں ہلاؤ۔ رسول آکھے، بھائی آل حسین، او تھی ویندے۔ اچھا، میں تہاݙے کول پچھداں، جنگ خندق وچ رسول جو آکھے، کوئی ہے جیڑھا اس کتے دی زبان بند کرے؟ سارے دے ہتھ بلند ہووے بھائی۔ جنگ خندق وچ رسول جو آکھے، کوئی ہے جیڑھا اس کتے دی زبان بند کرے؟ بچے توں گھن کے، بھائی بلال توں گھن کے نا، او آخری میرے بزرگ تک، سارے سیاݨے ٻیٹھے ہو، مینوں ݙسو، او کوئی کتا بݨیا ہی؟ لیکن ہئی کتا، بݨیا نہیں۔ ایں توں پتہ لڳدا ہے جو اللہ تے علی دی محبت کتنی ہے۔ اتھائیں جݙاں علی آکھے نا کتا تھی کے انساناں دے مجمع چ، بھئی ریاض حسین کیوں ہے؟ اے میݙا گھر ہے، میݙا وطن ہے، وستی ڄام۔ حسین دی قسم، ایویں سمجھو کہ میں ذاکری دی ابتدا اتھوں شروع کیتی ہے۔ لیکن دعا میکوں تہاݙی ضرورت ہے۔ اے ٻاہر نکلے، لفظ لفظ تساں سݨے۔ ٻاہر نکلے، زخمی حالت اچ ڳلیاں پھردا، رلدا۔ میں آہدا رہنداں، جیڑھا علی نال دشمنی رکھدا ہے، او ایویں رلدا رہندا ہے۔ اے رلدا، زخمی حالت اچ پیاسا، ایݙی زبان کڈھ کے اس پہلا قدم اپݨی حویلی اچ رکھے۔ چاچا جݙاں حویلی اچ پہلا قدم رکھس نا، تاریخ لکھدی ہے، علماء ایویں پڑھدن، ایندی بیوی ٻیٹھی ہے سامݨے۔ اس کوئی چیز چاتی ہے جو کتا آ ڳئے زخمی، کیونکہ میݙے ٻچے ٻیٹھن، میݙا شوہر گھر کوئی نہیں، میں انہاں دی حفاظت کراں۔ اے چا کے مخدوم صاحب مارݨ دا ارادہ کیتس، ہݨ نہ ٻولیں ارمان لڳسی۔ ٻاہر حویلی دے ٻاہروں ہک سیاݨا بندہ ٻول کے آہدے، بی بی، مار نہیں، کتا نہیں، اصل تیݙا شوہر ہے۔ منبر تے ہتھ رکھ کے جملہ تیݙی جھولی اچ پاواں، او چیز سٹ کے آہدی ہے، ایمان نال ݙسا، اے حرامی کتا جو بݨیا ہے، کتھائیں میݙے مولا علی کتا نہیں بݨ ڳیا؟ سارے ٻولائے حیدری۔ کتھائیں، زندگی ہووے زوار، زندگی ہووے۔ حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ کتھائیں میݙے مولا علی کوں تاں نہیں بھونکیا؟ بشیر حسین، اے بندہ ݙیکھ کے آہدے، سچ پچھدی ہیں نا، بھونکیا علی کوں ہے۔ او جے کئی کنڈ پچھوں بھونکدن، کئی سامݨے بھونکدن، علی کوں کجھ فرق نہیں، اپݨا نقصان بندہ کرویندے۔ اختر بھئی، مولا دی قسم ہے، جݙاں آکھس نا، اے کتا جو بݨے، کتھائیں میݙے مولا علی کوں تاں نہیں بھونکیا؟ اوں آکھے، بھونکیا تاں علی کوں ہے۔ عورت آہدی ہے، لعنت ہے تیݙی زندگی تے، میں جو آہدی ہم نہ بھونکیا کر، پہلے گھر اچ بھونکدا ہوویں، ہݨ سامݨے ونڄ کے بھونکیا۔ او میں صدقے تھی۔ بابا جرار شاہ جی، علی مولا ٻہوں وݙا کریم ہے، علی مولا ٻہوں وݙا سخی ہے۔ ہݨ چادر لہائیس، چادر لہا کے ایندے ڳل اچ انج پٹا پائیس۔ بھئی پٹا پا کے نا ہک ہتھ اچ بھئی شوہر، ایویں آکھاں نا، ݙوجھے ہتھ اچ اپݨے چھوٹے چھوٹے ٻچے۔ آہدی ہے، توں نہ گھبرا، بھاویں بھونکے، او کریم ہے۔ آ تیکوں میں معافی گھنا ݙیواں، وستی ڄام ہے، میݙا گھر ہے، علاقہ ہے۔ فضائل دی آخری بات ہے، بابا جرار شاہ جی، مولا دی قسم ہے، ہݨ بندہ شیعہ ہووے، علی ولی اللہ پڑھدا ہووے، جیڑھا اس لفظ تے نہ ٻولے، علی دی کریمی تے، علی دے اس لفظ تے، حسین دی قسم ہے بھئی، اے آ کے نا شوہر کوں ݙیہدی آندی ہے، سامݨے جیڑھے اصلی کتے ہن بھئی اختر عباس، اوں ویلے ݙٹھے نے ایندے ڳل اچ پٹا، انہاں کے کیتے، جلدی نال زمین تے سجدہ ݙتے نے، سجدہ ݙے کے اصلی کتے مالک نوں آہدے، کریم اللہ تیݙی مہربانی ہے، ساکوں کتا بݨا چھوڑیا، ساکوں علی دا دشمن نہیں بݨایا۔ جیڑھا علی نال پیار رکھدا ہے، ہتھ بلند کر کے، حیدری۔ اے رب العزت، میں زینب ہاں۔ لکھ فضائل پڑھوں، لیکن اوندی حسرت نہیں مٹدی جیڑھی پردے تے ٻیٹھی ہے۔ مصائب اچ منت نہیں، دل ݙکھی تاں ہائے کریں۔ میں پہلا لفظ آکھیا، اے رب العزت، میں زینب ہاں۔ اڳوں تنگ بازار دا موڑ ہے۔ ہائے کریں تاں لفظ آکھاں، رو رو کے آہدی ہے، میں ٹر نہ سڳدی، پر ٹردی ہاں، میکوں دین تیݙے دی لوڑ ہے۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ بسم اللہ کراں بھئی، میں نوکر۔ کیڑھے ویلے دا بند ہے بھائی؟ مخدوم صاحب چادر لٹا کے، نو بھرا مرا کے، وطن آلیو، 1441 میل دا اوکھا سفر کر کے، تیݙی ہائے نہ نکلے، توں مجلس سݨݨ نہیں آیا۔ حسین دی قسم ہے، پہلا قدم نجس بازار اچ رکھیس۔ انہاں کتیاں نچ کے ہک اعلان کیتا ہے، اختر بھائی، آہدے کھڑن، جنہاں علی کول بدلے گھنݨے ہوون، علی دی دھی آ ڳئی۔ او میں صدقے تھیواں، او میں صدقے تھیواں۔ زندگی ہووے بھائی، بسم اللہ بھائی، میں نوکر ملنگ۔ ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ جنہاں بدلے گھنݨے ہوون، علی دی دھی آ ڳئی ہے، پتھراں دی بارش۔ مخدوم صاحب، پتھراں دی وسدی بارش، کتھائیں میݙی سائݨ رنی ہے، آسمان آلے پاسے منہ کر کے اوندے نال ڳل کیتی اس، جیندی توحید ودی بچیندی ہے۔ اتھائیں میݙی سائݨ رو رو کے آہدی ہے، اے رب العزت، میں زینب ہاں۔ اڳوں تنگ بازار دا موڑ اے۔ میں ٹر نہ سڳدی، پر ٹردی ہاں، میکوں دین تیݙے دی لوڑ اے۔ بی بی رو رو کے آہدی ہے، میں اف نہیں کیتی، بھاویں پندھ بھڄائے، میݙے ویر دی لاش تے گھوڑ اے۔ ہائے، رو رو کے آہدی، ہݨ غیر محرم میکوں نہ ݙیکھے۔ او میں صدقے تھیواں عالیہ، تیݙے بازار آوݨ دے وݙے ارمان۔ ماتمی بھرا، مولا دی قسم ہے، ٹریے مخدوم صاحب۔ میں ہک عالم دین دا جملہ پڑھدا رہنداں اس مصائب وچ، جݙاں بازار شام پڑھاں، اتھائیں جملہ پڑھدا رہنداں۔ اللہ درجات بلند کرے آغا نسیم عباس دے۔ انہاں دا جملہ بھائی بلال حسین میں پڑھداں، سید رنیے رو کے آہدے، کوئی شام دے ایسے کمینے لوگ ہیں۔ جیندے کول پتھر کوئی نہ، انہاں کوشش کر کے بھا دے انگارے سٹے ہن۔ بی بی رو رو کے آہدی، حیا کرو، میں کلھی نہیں، میݙے نال بھرڄائی ہن۔ میݙے سر تے ہتھ آوے نا، کیڑھے بندے رووݨ واسطے آئے ہو بھائی؟ بسم اللہ، زندگی ہووے، ماں حسین دی راضی ہو۔ ݙوجھا بند پڑھداں، ساݙے علاقے دا ذاکر چاچا ارشاد حسین قائم والے، جیڑھا ساری زندگی مصائب پڑھدے پڑھدے دنیا توں ٹر ڳئے۔ اللہ درجات بلند کرے، امام حسین دے عظیم مداح ہن، شفاعت سیدہ نصیب ہوون۔ ریاض حسین خطبے دے بعد بڑا اوکھا بند پڑھدے ہوندن۔ سیدزادہ، مولا دی قسم ہے، پتھراں دی وسدی بارش اچ اختر بھئی جیڑھے بندے اڄاں تک نہیں رو سڳے، میݙی سیݨ ہݨ کݙاہیں نہیں ݙٹھا، اُݙاہیں ݙٹھے جتھے حسین دی سانگ ہے۔ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، سر چوائے، بی بی رو کے آہدی، حسین کربلا اچ میں تاں اکھ بند نہیں کیتی۔ حسین میں 70 قدم اتے دروہیاں ݙیندی رہی ہاں، اماں دی ڄائی میں کیا کرݨا ہے؟ بی بی رو رو کے آہدی، اکھ بند نہ کر، قرآن سݨا۔ کݙاں میں بازار عبور اے، توں ڄاݨدا ہیں، ہے بن چادر میݙی ہر طاہر مذکور اے۔ مرحبا، مرحبا، بھلا ہووے، بھلا ہووے۔ مخدوم صاحب، میں ساری زندگی پڑھدا رہ ونڄاں بازار، میݙی زندگی مک ویسی۔ بھئی بلال حسین، لیکن بی بی دے ݙکھ بازار نہیں مکدے۔ ریاض حسین، میں آہدا رہنداں، مک ڳیا بازار۔ بھئی، بسم اللہ، میں نوکر، میں نوکر، بسم اللہ۔ بی بی رو رو کے آہدی، اکھ بند نہ کر، قرآن سݨا۔ کݙاں میں بازار عبور اے، توں ڄاݨدا ہیں، ہے بن چادر میݙی ہر طاہر مستور اے۔ اور جدی ہے نکلے میݙے والے پاسے ݙکھائے۔ بی بی رو رو کے آہدی ہے، بیمار ملا کھڑے رت روندا، میݙے نال یتیمی پورے، 1.25 لکھ بدمعاش دے مجمعے وچ تیݙی بھیݨ ٻہوں مجبور ہے۔ زیادہ پڑھ ڳیاں، اتنا نہیں پڑھنا چاہندا۔ تہاݙی محبت مخدوم صاحب، تہاݙی دعا نال میں اتنا پڑھاں، کیونکہ گھر ہے، حسین دی قسم ہے، مک ڳیا بازار۔ ریاض حسین، تہاݙے تے حق بݨدے ہر مومن تے سوال کرے حسنین عباس، جئیں بی بی the خاطر ترائے ݙینہہ بازار سجدے رہے، او کوئی بازار سوکھا مکا ہوسی؟ حسین دی قسم ہے، جیڑھے شام دے زوار ہن، او آہدن بھئی جتھوں بی بی ٹری ہے، دربار تک منٹاں دا سفر ہے۔ او رو کے آہدن، اللہ ڄاݨے بی بی کوں کیویں ٹرائے نے، جتھے علی دی دھی کوں 9 گھنٹے لڳ ڳئے ہن۔ کہیں ویلے اس دیوار نال، کہیں ویلے اس دیوار نال۔ ہائے تیݙے مذہب جائز ہے نا۔ بسم اللہ، صدقے تھیواں، صدقے تھیواں۔ زندگی دراز ہووے بھئی، حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ اتھائیں وین سݨاوݨ لڳاں۔ مخدوم صاحب کوئی اس رنگ نال ٹری ہے بھئی دیواراں تے نشان ہے۔ ہک نہیں، ݙو نہیں، ریاض حسین، 6 مہینیاں دے بعد اختر بھئی اتھاؤں کوئی یمن دا ہک تاجر آیا، تجارت واسطے سامان گھن کے آیا۔ بشیر حسین پہلا قدم رکھیس، جرار سائیں ݙٹھیس بھئی دیوار کوئی ایسی نہیں جیڑھی رنگین نہ ہووے، عام رنگین نہیں، خون لڳے ہوئے ہن۔ مولا دی قسم ہے، رنی ہے، آہدے کوئی عجیب خون ہے جیڑھے مٹدے کوئی نہیں، نہ بارش دے پاݨی نال۔ اے جلدی نال ٹرا، ہک شامی دا مونڈھا ہلایس۔ آہدے، توں شام دا وسدیں، میں پہلی مرتبہ آیاں شام۔ میں کوئی اے عجیب ماحول ݙٹھے 6 مہینے دے بعد۔ میکوں اسے ڳل دا جواب ݙے، ورنہ میں مر ویساں۔ جدی ہے نکلے۔ آہدے، میکوں ݙسا کیڑھی ڳل؟ ݙیکھ کے آہدے، تہاݙا کوئی عجیب رواج ہے۔ 6 مہینیاں دے بعد کوئی نواں رواج رکھے وے، تساں جانور کوہیندے ہو، تہاݙے بچے دیواراں تے خون لیندے ہن۔ اوں ویلے سیدزادہ، قرآن دی قسم ہے، منہ تے ماتم کر کے ٹکر مار کے آہدے، نہ روا، کربلا توں رومال ہٹایا۔ اللہ کرے میں چاچا پڑھ سڳاں، تساں مومن سݨ سڳو، جیڑھے زوار ہو، ہݨ سر چوائے۔ مخدوم صاحب، مولا دی قسم ہے، چھڑی نال رومال ہٹا کے حسین پاک دے قدماں تے چھڑی مار کے آہدے، بیعت کریں ہا تاں برقع نہ لہے ہا۔ آواز آندے، حسین اکھاں کھول، ہݨ ݙیکھ تیݙی بھیݨ دربار اچ کیویں کھڑی ہے۔ حسین ہݨ ݙیکھ، او بھیݨ ای جیندے پیراں دے نشان غازی مٹیندا ہا۔ غازی، مرحبا، مرحبا، بھلا ہووے، زندگی دراز ہووے، راہ حسین دی راضی ہووے۔ سوہݨے رو پئے ہو، میݙے حصے دی مکاݨ ہو ڳئی ہے۔ آخری 2 یا 3 منٹاں دے اندر مخدوم صاحب، آخری میݙے بھرا تک سارے دی ہے نکلے تاں منبر چھوڑاں۔ علی دی قسم ہے، 9 گھنٹیاں دی پیشی توں بعد شمر حرامی، اللہ اس تے لعنت کرے، اچی آواز نال آکھے، یزید، تیں جیویں لکھی ہے، میں اونویں قید کیتی ہے۔ ہݨ شراب بند کر، ݙیکھ علی دی دھی آئی کھڑی ہے۔ میں پڑھ چھوڑے، تساں سݨ چھوڑے۔ جݙاں کہنا علی دی دھی آئی کھڑی ہے، اے حرامی ݙیکھ کے آہدے، اگر علی دی دھی آ ڳئی ہے تاں پھر ہر قاتل کوں آکھ میݙے کول انعام منگے۔ میں مخدوم صاحب پڑھدا کھڑا ہے، میݙا پڑھݨا سوکھا ہے، تہاݙا سݨنا سوکھا ہے۔ پہلے ترائے آندے آئے۔ پہلے حرامی آکھے میکوں آہدے کینکوں مارے؟ ظالم حبیب دا قاتل۔ اے آہدے انعام ݙے کے ٹر ڳیا، ݙوجھا آہدے میں جوان دا قاتل ہاں۔ انعام ݙے کے ٹر ڳیا، تریجھا آہدے میں حر دا قاتل ہاں۔ تساں سݨ سڳو۔ جیڑھے بندے کوشش کیتی۔ پھر مومن آکھسی، کاش میں دنیا تے ول ونڄاں، ول حسین کوں روواں۔ کریسی محمد دی دھی۔ حسین دی بعد ہݨ ترائے قاتل سائیڈاں تے نچدے ہن۔ میں پڑھ چھوڑے، تساں سݨ چھوڑے۔ میں آکھے قاتل نچدے ہن۔ سامݨے ماواں بھیݨاں ݙیہدیاں رہیاں۔ پہلا ودھے یزید۔ میں بین پڑھ سڳاں، مومن ہائے کر سڳن۔ اعتراض صاحب، تساں سید ہو، ہر کہیں دے کول پچھدا ودا ہے، ݙسو میݙا اکبر کتھاں لتھے؟ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ بسم اللہ، میں نوکر، چاچا ہتھ نہ جوڑے، میں نوکر۔ انعام ݙتے، بسم اللہ، میں نوکر۔ مخدوم صاحب، مولا دی قسم، ہتھ نہ جوڑے، جیڑھے جوان ٻیٹھے ہو، اے ہتھ اللہ تہاݙے ماتم واسطے ݙتے ہن۔ اے آہدے کیں دا قاتل ہے؟ حرامی ہس کے آہدے اوں دا قاتل ہے، جیندے لہݨ دے بعد حسین دی دھی روک ڳئی۔ آہدے اکبر جواب ݙے، میں ٻڈھڑا تھی ڳیا۔ مرحبا، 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 بسم اللہ بھائی۔ ویٹ کیتے کرو جیڑھے رووݨ واسطے آندے ہو۔ میں بسم اللہ، بسم اللہ، میں نوکر۔ سادات مومنین، سید آہدے انعام لے کے ٹرے۔ ݙوجھا حرامی آہدے میں تے کیں دا قاتل ہے؟ حرامی آہدے اوں دا قاتل آ، جیڑھا جیندا تاں گھوڑے بھڄ ڳئے ہن۔ وستی ڄام آلیو، پہلیاں دو سطراں تے جیندی ہائے نہیں نکلی، ارمان نہیں لڳا۔ ہݨ جیڑھا بندہ نہ رووے، عباس دا نوکر کوئی نہیں۔ تریجھا حرامی آہدے میکوں ݙے انعام۔ آہدے کیں دا قاتل ہے؟ حرامی آہدے اوں دا قاتل آ، جیندے واسطے 9 لکھ فوج منگائی ہئی، جیندے لہݨ دے بعد چوہڑ پردیدار دا سر دا پرسہ ݙینا، سر دا ماتم کرنا۔ آہدے اوں دا قاتل آ، جیندے لہݨ دے بعد چوہڑ پردیدار آہدی اے، واہ حجاب، عباس تیݙے بعد اساں کیں قرآن قبول فرماوے۔